ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 10-ئاينىڭ 23-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بىر كەلىمە ۋەزىيەتتىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ۋاشىنگتوندا چاقىرىلغان خەلقئارا ئالەم قاتنىشى يىغىنىغا جۇڭگو تەرەپتىن بىرەر كىشىنى يىغىنغا چاقىرمىدى ياكى ئۇلارغا ۋىزا بېرىشنى كېچىكتۈردى. ئىككىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونى بۇ قېتىم نېگىزىدىن تۇتۇپ تەنقىد قىلدى. يەنى خىيانەتچىلىككە، پارىخورلۇققا قويۇپ بېرىپ، شۇ ئۇسۇلدا دۆلەت باشقۇرۇۋاتقان دۆلەت. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ ھاياتىنى ۋە ئۇنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىۋاتقان دۆلەت، دېدى. بىز بۇ توغرىدا خەۋەرلەرنى ئەتىگە قالدۇرۇپ قويۇپ، بۈگۈن تەييارلىغان خەۋەرلىرىمىزنى ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. لېكسىيە مۇنداق، ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ جۇڭگو ئىقتىسادىغا باھا بەردى. جۇڭگودا مىللىي دارامەتنىڭ 6% ئۆسكەنلىكىگە ئىشەنمەيمەن. بەلكى بۇ تەتۈر ئۆسۈش دەپ ھېسابلايمەن، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 22-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سودا ئۇرۇشى جۇڭگو ئىقتىسادىنىڭ چېكىنىشىنى كەلتۈرۈپ چىقاردى. لېكىن جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر مۇنداق دېدى. جۇڭگودا مىللىي دارامەت 6%لىك سەۋىيەنى ساقلاپ ئۆسۈپ كېلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بۇنىڭدىن گۇمانلاندى ۋە جۇڭگو ھازىر 57 يىلدىن بېرىكى ئەڭ ئوسال يىللارنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ، دېدى. ئاقسارايدا ئىچكى كابىنېت يىغىنىنىڭ مەزمۇنىغا ئاساسلانغاندا، پىرېزىدېنت ترامپ 10-ئاينىڭ 21-كۈنى ئىچكى كابىنېت يىغىنىدا سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى. جۇڭگو يېقىندا ئىقتىساد تەرەققىيات ستاتىستىكىسى ئېلان قىلدى ۋە 60% ئۆسكەنلىكىنى جاكارلىدى. مەن جۇڭگو ئىقتىسادى 6% نىسبەتتە تەرەققىي قىلدى دېسە، گۇمان قىلىدىمەن، گۇمان قىلىمەن، مەن ئۇنداق ھېسابلىمايمەن، دېدى. بۇ ئۆسۈش تەتۈردىن ئۆسكەن بولۇشى مۇمكىن. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى، جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىيات ئىپادىسى ئىنتايىن ئوسال. 57 يىلدىن بېرىكى ئەڭ ئوسال يىللارنى باشتىن كەچۈرمەكتە. ئامېرىكا بولسا ناھايىتى ياخشى ئىش قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا دەل ھازىر جۇڭگودىن بىر نەچچە ئون مىلياردلاپ تاموژنا بېجى ئېلىۋاتىدۇ. جۇڭگو بولسا باج تۆلەشنىڭ ئېغىر ئازابلىرىنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. چۈنكى ئۇلار خىتاي پۇلىنىڭ كۇرسىنى چۈشۈرۈۋەتتى. پىرېزىدېنت ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى، جۇڭگو ئىشسىزلار قوشۇنى پەيدا قىلماسلىقى ئۈچۈن ھەدەپ جۇڭگو ئىقتىسادىغا مەبلەغ سېلىۋاتىدۇ. ئۇلار بۇ يىل ئەھۋال بەك ئوسال دېيىشىۋاتىدۇ. ئەگەر ئۇلار شۇنداق دەيدىغان بولسا، ئۇلارنىڭ سۆزلىرى ئەھۋالنىڭ بۇنىڭدىنمۇ ئېغىر ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى. مېنىڭ مەسلىھەتچىلىرىم، جۇڭگو 20 مىليارد دوللارلىق ئامېرىكا مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىش كېرەكلىكى توغرىسىدا تەكلىپ بەرگەن. لېكىن مەن بۇنىڭدىن كۆپ سېتىپ ئېلىش، 60 مىلياردتىن 70 مىلياردقىچە شۇ قىممەتتە ئامېرىكا تاۋارلىرىنى سېتىپ ئېلىش كېرەك جۇڭگو، دېگەن ئىدىم. ئاخىرىدا جۇڭگو ئامېرىكىدىن 40 مىليارد دوللاردىن 50 مىليارد دوللار قىممىتىگىچە ئامېرىكا تاۋارلىرىنى سېتىپ ئېلىش بىر پىكىرگە كەلدى. جۇڭگو ئامېرىكىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىشقا باشلىدى. شۇڭلاشقا مەن بۇ يەردە جۇڭگوغا رەھمەت ئېيتىشنى ئۈمىد قىلىمەن، دەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى ئىمزالاش سۆھبىتى ئوڭۇشلۇق كېتىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، جۇڭگو كېلىشىم ئىمزالىماقچى بولۇۋاتىدۇ. چۈنكى ئۇلار، يەنى جۇڭگو چوقۇم كېلىشىم ئىمزالىشى كېرەك. جۇڭگودا ھازىر تەمىنلەش لىنىيەلىرىنىڭ پارچىلىنىپ كەتكەنلىكى بۇنىڭ بىر سەۋەبىدۇر. تەمىنلەش لىنىيەلىرى مىسلى كۆرۈلمىگەن بىر ئەھۋالدا گۇمران بولدى جۇڭگودا. بلومبېرگ ئاگېنتلىقى پىرېزىدېنت ترامپنىڭ سۆزلىرىنى خەۋەر قىلىپ تارقاتقاندا، ئوبزور يېزىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپنىڭ دەسلەپكى سودا كېلىشىمى ئىمزالاش توغرىسىدا ئېلىپ بېرىلىۋاتقان سۆھبەت ئوڭۇشلۇق ئېلىپ بېرىلىۋاتىدۇ دېگەنلىكى تاشقىرى دۇنيانىڭ ئىككى دۆلەت رەھبەرلىرى 11-ئايدا چىلىدا ئۆتكۈزۈلىدىغان يىغىن مەزگىلىدە، ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى مەزگىلىدە بىر تۈرلۈك كېلىشىمگە ئىمزا قويىدۇ دېگەن ئۈمىدلىرىنى گەۋدىلەندۈرۈپ بېرىدۇ.